مزید تفصیلات ءِ واستہ مئے گونا گوادر ءِ رپورٹر نور محسن ہمراہداری کنگ ءَ۔ جی نور، بگوش کہ تفصیلات چی آں اور اے ویل چوں پیش اتکا؟ جی، ویل ءِ گوشگ ہمیش کہ اود ءَ یک جنریٹر اسٹارٹ بیتا اور جنریٹر چہ شارٹ سرکٹ سبب ءَ آس لگتا۔ اور اے مطلب گوشاں کہ اے جاگہ مقام کنٹانی ہے اور کنٹانی کسے پاک ایران بارڈر ءِ یک مقام ہے کہ پاکستان حدود توکا ہیں۔ اودا کسے کاروباری مردم، اسپیشلی تیل کاروبار کنوکیں مردماں کہ اودا پٹرول اور ڈیزل اور اے وڑیں کار کننت ہیں۔ تو اودا آس لگگ سبب ءَ 10 کساس تیل ڈپو ستکا۔ او آہانی توکا کسے لکھانی لیٹر تیل موجود بیتا، پٹرول اور ڈیزل مختلف ہیں۔ اور ہمیں پیما تقریباً 14 دانگ اسپیڈ بوٹ ہم ستکگ کہ یک اسپیڈ بوٹی قیمت تقریباً 30 لکھ بغیر تاکہ 35 لکھ کلدار آئی قیمت ہیں۔ اور ہمیں پیما یک بلاہیں نقصان بیتا اور ہما کسانی کسانی جھگی کہ ہستاں، اشانی صاحبان یا صاحب کہ ہستاں، آہانی توکا ہم کساس درزنی ءَ چہ گیشتر آ ستکگ و ہاکسر و پر بیتگ انت۔ اور اے اندازہ معلوم بیت کہ چرے ویلا چہ تقریباً کروڑانی نقصانات بیتا، بلے شکر ہے کہ جانی نقصانات خبر دنگا نیست اور نہ بیتا۔ جی۔ اچھا نور، مارا اے بگوش، انچو کہ تو گوشگ ءَ تے کہ استی اے بارڈر ءِ مقام ءَ واقعہ پیش اتکگ کہ اودا مزنیں کساسے ءَ تیل ءِ بیپاری موجود اَنت اور ڈپو ہم ستکگ، یدار ہم ستکگ اَنت، اشیا چہ لکھاں لیٹر ڈیزل ہم ستکگ، کروڑ روپے نقصان بوتگ۔ اور آس انگت ءَ چونکہ مزنیں کساسے ءَ آس شنگ بوتگ، آس کشگ بوتگ اناں؟ جی، جی، بالکل، آس نی کشگ بیتا، پرچہ کہ ہما مقامان سر کہ آس لگتا، آہانی ہما تیل کہ ستکگاں، کٹتگاں، یعنی ما اے گپا گوشت کت کنیں کہ آس وت مرتا، وہدے کہ ہما ایندھن جند کہ ختم بیتا، مثال پٹرول یا ڈیزل یا کہ ہما جھگی جند کہ ختم بیتا تو آس مرتا، لیکن چشیں اودا سورس نیست ہیں، چشیں یک ذریعہ نیست ہیں کہ اودا آس کشگ بیتے۔ مثال ما اے گپا گوشت کت کنیں کہ فائر بریگیڈ نظام چدا چہ اودا بغیر کم از کم 90 کلومیٹر فاصلے سر ہیں اور دومی گپ ایش کہ راہ انتہائی کسے کچا اور دشوار گزار ہیں، پری خاطر اودا کسے فائر بریگیڈ رسد ممکن ہے۔ پری خاطر ہما آس انچو مزن بیتا کہ اودا وتی مدد وت ہم آئی را آس کشگ ءِ امکانات نہ بیتا۔ پری خاطر آس ہما وہدا مرتا کہ ایندھنانی جند ختم بیتا۔ جی۔ باز منتوار تفصیلات دیگ ءِ واستہ نور محسن۔ نور محسن مارا تفصیلات دیگ ءَ کہ گوادر ءِ دمگ کنٹانی ءَ ٹرانسپورٹ ءَ اناگت ءَ آس لگتگ کہ آس مزنیں کساسے ءَ شنگ بوتگ۔ آس لگگ ءِ سبب ءَ درزنانی کچ ءَ اسپیڈ بوٹ ءُ لکھاں لیٹر ڈیزل ستکگ۔ انچو کہ جیونی نزیک ءَ کنٹانی ءَ ایران ءُ پاکستانی سیمسر ءِ تیاب ءَ نزیک ءَ تیل بیپاری نہاد ءَ مزنیں کساسے ءَ گاڑی ءُ یدار موجود اَنت کہ درستاناں آس لگتگ۔ آس داں ہما وہد ءَ بوتگ کہ وہدے کہ ایندھن ختم نہ بوتگ اَنت، چیا کہ فائر بریگیڈ استی باز مزنیں دوری ءِ سر ءَ اور راہ ہم شر نہ بوتگ اَنت، تو آس کشگ ءَ استی بازیں مشکلات دیما اتکگ۔ وہدے کہ ایندھن ختم بوگ ءَ چہ اے آس وت مرتگ۔ گوادر ءِ دمگ کنٹانی ءَ ٹرانسپورٹ ءَ اناگت ءَ آس لگتگ۔